نها دبيجن كو سر كردان نها افان لفظة دبيجن و اف لفظ زاف وان صالان وان صالي داوي او كو زاف بلاف دبا لسر كو اتفاقه كي بحركات قومي كو هيا سر بي افا زاف بلاف ده دنوا مسلمان انداشي دنوا اسلامي انداشي غروب اسلامي انداشي تشكيلات اسلامي انداشي اف تشت بلاف دبا اف تشت زاف رخندار افا کود بیشین یعنی سر کردان مسلمانی کردان تحقیر دکن یعنی قیمت نادنه وی یعنی دبیشین که مسلمان کرد ایده مسلمان اصل ویان مسلمان نینن او هفت نینن شخواه پکک هیه شخواه اوه کنلاو کردان دا اول مسلمان تی زعیب بو اول جی مسلمان تی تنه بو پشتی آلپارستان خاطه مالاز گرده پشتی وی نوا کردان دا مسلمانی بلا و اول دا تشتی وان تنه بو اما تحکیره حقاره تکی مزنه بو اما تاریخ اوهانا بجه بو تاریخ درو دکن یعنی راستین او بجه تحریف دکنه بو دسته مدا زف لبن سروان تشتان زف منبع هنه منابع هنه اوکی چوبکانی تاریخی زفه هنه وقتی که مسلمانان اول فتح مسلمانان چی بود پشتی حضرت رسول اکرم علیه السلام دو وقت دور حضرت ابوبکر دا مسلمانان اسکر مسلمانان بزین سر هم شامه هم عراقی هم لشامه هم لعراقی شی وقتی شخوا حضرت ابوبکر دا کتبون عراقی واندارو پشته وی او چاک خواه نوی عراق نه بو کوفه بو وان درم بو یعنی کوفه و اوکی وی شمال اوی شمال اوی یعنی باکور اوی اینجا وقتی حضرت عمر دانجی حتی سرته وان درم حتی لیسکه بی لیسه وان درم دویجن حتی اوکی بلانه خیوان جی هاتی نه نه اما حتی بی لیسه وان هاتی نه جوی پیدا او چاو دیار بکر ناوی آمید بو حتی کتن ناوی آمید جی آمید ناوی شهر ناوی شهر ناوی شهری بو یعنی ناوی ولایت نینه ناوی شهری آمید و ناوی کتن آمید جی او چاو ستاندن جوی پیدا که کتن ایرانی جی کتن ایرانی جی شخواد ده غرب ایرانی ده اغلب کرد بجی بپن یعنی وطنی کردان اصلی وطنی کردان اصلی چیای زاگروس سلسل چیای زاگروس و در داری ویه یعنی کرد اغلب جوی درکتن درکتن کتن خولی کتن نو تاریخی دا یعنی او که درکتن وان با آوی تاریخی جو زاگروسی چی بو جو زاگروسی بلاو بو و بریا اسلامیت دا حتمون حتی او که چما بطمانه او دیجله واندران ای باتمانی او میلاوی ملایوی ای باتمانی حتی در دوری وی کرد هبون او چا ای سلیمانیه رواندز واندران جی یعنی کرد دست کردان باید او چا یعنی در تاریخان دا اول مسعودی قصتی کردان دکه مسعودی زع بریا او که یه وقت عباسیانه زع بریا سلجوقیانه ای مسعودی به فتح البلدان به ای بلوزوری به در چند جیان در بحث کردان دکه ما بین کردان دا و ما بین ارتش مسلمان دا و ای در بری دا بری دا دو حب اوکه یه مبارزه هیه مسادمه هیه دو حب شر چه بیه جغینیوی شر نای گوتم یعنی پشتوی دی شر چه نبیه دو جار دو جیه که بلازوری دا اوکه دا فتوح البلدان دا ذکر دکه اوی جوی پیدا تنه ای داوه مثلا او ای کتب جغرافیای ای کهون ای وقت داوه مثلا سی سد و هفته دا خاطه سی سد و هفته زده ای او که چار سد و شیست چار سد و شیست و هفته ای ملاز کرده یعنی هی ست سال بریم تا قصه تی کردان دکن چان ایجا قصه تی کردان دکن قومه که مسلمان یعنی قومی که
خلقت لي قال لك مسلمان او تقصد وانه مثلا جوان كتبان حدود العالم هي او حدود العالم هم عربي هم انجليزي حطية شابكر اصلي فارسية او كتب جي مثلا او كتب ايضان بحسا كردان رشا جبل جبل منطقة كي ناوي او اولي ناوي هكاريا جبل بيا باشي لوي ناوي عكاريا عشيرة كي كردانة يعني هكاري جي عشيرة كي جناب عشيرة كي كردان تي ناوي هكاريا او لوي كو بجمنا نوانا قوتنا عكاريا هكاريا قوتنا او لوي او جي يعني يعني قصتي وانت كن او قومي كي خلقه كي جالي كي مسلمان قصتي كن يعني لسر وانا بجن فلانا تبجن مسلمان او چوك جيم چه بري داجي چه جوه پيدا ام بجن جوه پيدا جي ام بجن بري دا ديسا بريا او كدا بريا ملاز گرده دا زبريا يعني هيد سلجوقيان هيد نكت مونه خوالي در نکت بونه خوالی او چاک جیب دیوان لغت ترک هیه دیوان لغت ترک او کتاب او که یه قشقاری محمود قشقاری محمود قشقاری لسر زمان ترکیه کتاب که عربی مزن او کریه و جا عربان و ترکیه خلقی قشقاریه قشقار نها ده ترکستان شرقیه نوا ایغوران ده جوية أو خريتكي الكتاب ده أو كريا كتاب خدا خريتكي شكريا دوي خريتة ده بيجا أرض الأكراد أرض كردان يعني كردستان بيجي يعني كردستان فارسيوية أما أرض الأكراد عربيوية شو يعني فرقتنا إستان نوفي إستان العربية دتنا أو فارسي أصلي فارسي يجي درباسي كردي بيجي جو دویدا کو دویدا جو دخریتا قدر واسطه تو زودایو هيا یعنی ایک دی به اول دا نو او کی دا د او کی من بعی اسلامی دا هی د او کی دا واسه کردان کنه سبسا میمون بن جابان ال کردی دکه احمد بن حنبل د مسند دا تابعین دا نو کردان دا تابعین جو درکتی یا میمون بن جابان ال کردی او کی دا ده مسندا او كده احمد بن حنبل ده درباست به باشكار ده درباست به جغيني و ام بيش مثلا شيخ خليل الكردي هي خليل الكردي او جي تابعين قصتي وي جي كتاب عنده هذا حتى دي كتاب اي عثمانيون ده هي ده صدو سوي يكتا صدو سوي سيدا اي هجري وفات كرني يعني 751 يكتا وفات کریه داویا او که دا داویا امویان دا دولت امویان دا وفات کریه بسا قصد مناقبی وید کن کرامات وید کن مزمشی وید کن آوها به اهل بیت را جی او کیوی به هایی را حس کرنه وی اهل بیت جوان ها بی او که دکه او که آسمانیان یعنی منبع چوکانی آسمانیان دا نه سر اوقا طابعین درکتیه طبيعي طبيعي دركتية علماء دركتية وصار افزار تيغوت اجغيني وي مثلا ابو الوفاء البغدادي ابو الوفاء البغدادي هي بري هبقية سلجوقياني ابو الوفاء البغدادي كردة كردتية وي مناقبي ويدا مناقبي وي عربي هي دا اوكيا دا بيبليوتك ناسيونال اي باريسي دا يعني كتبخانة اي باريسي دا نسخي وي او جلبامة هي اوكي وي سورتی دوی هی هی البام دوی داشی یعنی دو بجای کرد با بیوی تو بیوی تو کرد با وسایی که حتی به شیخی وجود کرده و بری تفسیر جو خیانه یعنی وقتی که شو اوکی هاته آلپارسان هایی بری آلپارسان دا جوی پیدا ام بیجن بری آلپارسان دا تغرول بیک تغرول بیک اول ده سال بری اوکی دا بریا ملاز گرده دا خاطه که تاوکه بغدایه چرا خاطه بغدایه؟ چرا به ویهی ها بود ویهی جا اسماعیلی بود شعی اسماعیلی بود باطنی ای شعی اسناعشری یعنی نه ای شعی باطنی او چاک ای اسماعیلی زحبل او بود او چاک او قوی بود دولتوان فاطمی ها بود مصره ای جا
وهي جي فاطمي فاطمي انا تكلم وهي تزيخ تكران على سر خلافة عباسية سر بغدادية او كيجي تورغاز تورل بيك تورل بيكو بتشوي خلاص بك مش تستيم وهي هم ستينا يعني بغدادية خلاص بك لشكر كومكر اوكي اسكر كومكر تورل بي جو كردان كومكر او چه نظام دوله؟ او که امیر مروانیم بود، او عسکر داور. اول منبع تاریخی داره تمام سلجوقیان داره در باست بود. یعنی جناب کردان عسکر داره کت بغدادی. شوی جوی پیدا کرد و ترک لسر عباسیان، لسر گردای خلافت عباسیه گهشتی بونه هفته. بن اوكي قيادته اوكي طغرل بك او تشوزا بريدا وقتكو اوكي جهاد ابارسنها ابارسن اول او اني قرسي وان دران اوكر اوجي دا دستس شداديان شداديان اميريك امارتكي كردان بو دابو دستي وان حتى لاني مزقفته هكي هي خرابيه خرابيه مزقف او خرابيه اي شداديانه شددیان اوی مزگفتی لعو که چه کرنه لعانیه چه کرنه آنین ها شهری که خرابه یه یعنی چل حد او که یه بیناه من تیدار مزگفت ایدنه ارمنیان جیه تیدار فلان جیه ایجا که وقتی حات مالاز گرده جی وقتی که حات مالاز لسر ریدا چاکانی ای عربی مثلا دو حم چاکانی مهم دا امالی دبینه يك من وقت الزمان في تاريخ الأعيان لصبت ابن الجوزية الشامي وفات كريا وي كتابي كي هي شلس جلد صافترة من وقت الزمان في تاريخ الأعيان دوي داد بيجي ده حزر كرد جي خطنا كتنا نوا اكوي اشكري اسكري وي دم ايو بجيبو جوجوي بيدا بغية تطلب في تاريخ الحلب هي من العدن دوي دوجه عين اللفس وصد دار باستبع يعني نسكي ده حزر كرد خاطر كاتن نوبة اسكاري اوكي اوجي باوكي رو جنكرن لبا اوكي البرسان جنكرن ضدي اوكي دجي اوكي دجي بيزانسيا دجي الرومان جو دوحب منبع دا اوكي سلجوقيان دا افزاد منبعي اساسينا يعني بينا بيشان حب منبعجنا اما افهردو منبعجي لسا اي دني چون اساسي اي نوصا اساسينا هم مرات الزمان هم بغية الطلب هردو شوفقاني خواه او تر تاريخ قرموه هيا مؤسسة تاريخ دولته هيا كتابي كي شوف كريا نابيوي يعني باوي منبعي عربان اسلاميون اوكي جنگا ملاز گرده، سر جنگا ملاز گرده، علی سویم، علی سویم او کریه، چاپ کریه، چه کریه، ایجا دوی دا، اوان چاپ کانی آجی دایه، یعنی کتنا کردان، اشتراک کردان بی حربه، بی جنگه را، اوش قصتی بید، اوی کتبه چید که، یعنی دولت بخواه او کریه. إنها أو هذا بيجين حتى أنها ند هذا قط حتى ده سنة تشتى أوها ند هذا قط تازة وقت كده أبى بروغاندا كي زاف نازنة يعني بروغاندا كي إيه أوكي بروجي كي أبى مشروعية كي بروجي كي أبى بروجي تخزن أبى نتفرستي نتفرستي سكولر أبى يجتك أبى نتفرستي أن قوم فرستي أو سكولر يجتك دنبا او اقتدار داجي كو بأوكي را حزب حركة قومي را كو اتفكرنا وما بين ويدات جمونا خاطري وي افجي اوكي واندك ميلا واندك يعني اغلب من ميلا واندك ايجا ايوان نراس قوتنان اوشكيت بلافتك تازه او بلافتك قرد او هاي ايجا خازن دنبا كردان دا زاکو مزن درکتنه در عالم اسلامی در تاریخ اسلامی در علامه درکتنه قماندان درکتنه
Ümera derketine, Mutasavvıf-ı Dimezzin derketine, Evliya-ı Dimezzin derketine ehtirbar ama bişkine, ne vakit yani mesela bir vakti davicine ser Selahaddin Eyyubi, bir vakti davicine ser Abdurrahman-ı Cami, bir vakti davicine ser Nizam-ı Ola Gürani, ser Mevlana Khaled. Evan ki şahsiyet hayatta bir zaman, ve vakti davetine bir ko etibar ama bişkinin nava halkıydı. Ama dıkhazın, çünkü ev şahsiyeti sembolik, sembolin eva. E dini semboline ev şahsiyeti namazın. E yani Türkçi, Arapçi, Çerkezçi, Kürtçi tev, ve hevra etibar ama ki kıymet dedin eva. Yani kıymeti onu müştereke. Kıymeti e Müslümanın tem müştereke. Mevlana Halid Hüsane, Abdurrahman-ı Cami Hüsane, Molla Gürani, Seyday Sultan Mehmet, Fatih Salman Fatih, Sultan Mehmet Seyday'ı, Evci, Evke, Edinici yani. Hem ki bizim? Yani sadece Selahaddin Eyyubi bir girinci ve hatta beri hem biçim. Evan, evde şahsiyetten de alemi İslami'de Navi ve Dengi ve bilind bir yer. Yani ev kırma, tel etibarlı, ile hatta bediye zaman. E daviye de, Mevlana Halid be, bediye zaman be, her du, herkes kadri olan, kıymet olan digirin, evki olan digirin, Türk beji, Çerkezçi beji, hatta Arnavut beji, Nizamçı beji, yani evki olan hem taraftarı olan, o hastkin olan, muhabbeti olan heyecan olan, evki olan heyecan olan, zaten. Tıkazın evi tevbişkini belavkin. Nahay projeyi ki zayıf evke girenge, projeyi ki zayıf dehşete, dehşeten gize, evi dıkazın evke, kumman bayına halkı Müslümanın da teşkile çekin, şer çeydi. Te dava o neve. Ama dınava iktidar edacı, kocbuna hatırı bir ittifakı, beri de mesela evan İslami bun, Seyyid Kutup Mevdudi, Duhandana evce, dınava van dacı, bir mesele de aletti, bir nevi alet. Ama zayıf işteki evke. İşteki ne hoş ev var. Gelir ki evan dıştan dev vardım yani, evan dıştan dev vardım. Yani diyor ya, mesela hem Malazgirt'i ve Eden Ebedi Bejun yani vakti mesela Harbi Umumi da, Davi Osmaniyan'da Harbi Umumi şey bu. De Harbi Umumi'de rola kurdan tene var. Yani bizim mesela çen hep asika. Mesela madalya standına. Madalya mesela ebedi o zaman ev kerime, taltif o vicmana taltif, telgraf yani, taakul sika yani, evan ve sika de beşer. Edinir ya diye, edinir daha şey. Yani mesela division ser Seyyid Tahacı. Seyyid Tahacı ya, Seyyid Vakti de hazaru hassıdu bistu haştu nehida, haştu nehida, muharbeki mezun mabeyni Urus-u Osmaniyan'da şey bu. Ev çok Seyyid Taha ve müridi hava iştiraka ve harbi kir hatta vesika ve Osmaniyan hayalde merkezi vesika ve ev arşivanda he. Me evan şi çap kir yani hatta mesela aşireki de İran'ı hevi novi Soma'ya aşire Kurdan he. Hatta evi aşire mesela ikna kirna ve aşire dici Uristan'da kum leba Osmaniyan bitkabine şerri İkna evki van, vasıta evan Seyyid Taha viye. Lise viye, hatta Sultan evki viye, Nevisan Dinavi'ye ya. Sultan Mahmud. Evan tıştı, ev zarf tıştı ve avha hene. Ama disa evan dravandı vejin. Ama dava van evki van kastine. Kastu sadke. Kud hazın mabeyne halkı da şer çebe. Hal bu bazını hevde. Nava Müslümanın da nehoşi çebe. Ev ihtilafı ki mezun kod hazın çekil. Ve projeyi ki mezun ama projede Nava Müslüman dandıcı kendi hep grup benim aletti benim. Ha ne hadi bejin hem PKK ra Runiştin'e masada Runiştin PKK mehapant. Bejin Barzani mehapant. Tev Kürt avhan edi bejin. Nava'nın da PKK avhan belavdı be. Ev zav zararı. Ya ev çağ megotu bu. Un چرا هم اب PKK بخواه اوت کن؟ اف مسئله یا مذاکره دیگه. یعنی چگونه PKK نواکر دو کسیت نه نه هم اب PKK بعد اوکی مخاطبی و. چرا هم اب مخاطبی و بتن PKK یه؟ مخاطبی و ادی
kurdedini çine ne zaftı televizyondan da evan tiştango. E ev çok ji PKK piştir bi kesir muzakere ne kirin. İca tem mesela kurdan bi tamamı bi PKK ra muzakere kirin. E PKK jilli ev kil ser mesela Rojavaji ev kafan jilli ev ki patronu PKK ev kininen. Dınava vi memleketi daninen. Yani PKK pişte kadayı Avrupa pişte kadayı devlet edeni vesaire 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 yani o hali. E evin o net zanı ya. E mesela Barzani'ci. Barzani hatta ki mezun kere emişti peşin yani. Misal mesela referandum hocam. Me ev ki o ne dağıt Barzani. Pişte o ne dağıt Barzani. Me bu Barzani hatta ki o hatta ki bizan mezunu. Gele ki şimdi hatta yuva göre. E me alasım hatta kere hatta ev ki dit yani. Bedela uyuşu dit. Ama servi mesele ve Rabbin bir tev halkı babışın, bizim ev halkı tev ahane, ev halkı tev veradayın, envara idin mjunabın, idi envara evki tekil yametine, ev halkı tev hainin bizim abi. Hancı bana çi, ko itfak çekirine, ve MHP'ra bir hareketa kavmi ra, hazve hareketa kavmi, ama şu bunu vi hatri vi, evi hakme etken, evi ev teşkil etken, evi evki tekil zarin etken. Yani ev zıra, zav zıra reki mezzindedir. Zav zıra reki kezer. Yani hakkı ve antene var dışta. Bu davya dışta haline kadar dıştaki vejin sarı enayet yani em evin vejin yani ev em elkin em izin adına dışta var. Yani dici bir mesele de em servis ekin. Yani bahayı çöbe be em sekin. Nabe. Ev adı müvela tedavim mülkededir. Ma beyne Müslümanın da şer çetke, hundur iş yine. Ama dıştaki ne haber? Emevi kabul ne haber? Ama ne haber? Gelir ki en mani emi ver. En ne kazın nava Müslümanın da, nava bir ümmeti de, nava bir Müslümanın bir velatı da, teşkele çebe, şer çebe, dışarında da evken de, emevi kabul ne haber? Gelir ki en mani emi ver.